جوانانند هم معمار و هم نقاش آینده، سزاوارند بر امروز و فردای سازنده. با علم و با عمل در زندگی عاقل و دانا، فداکارند در آبادی این ملک پاینده. درود بینندگان عزیز، نشر نوبتی برنامه ترنم است. پیشنهاد شما با اشتراک گیرندگان استیپندیای پرزیدنتی، استیپندیای رئیس شهر و گیرندگان استیپندیای رئیس ناحیه ها. جوانانی وطن سازنده ایم، دوستدار دولت پاینده ایم. ما جوانانی وطن سازنده ایم، دوستدار دولت پاینده ایم. شکر استقلال و وحدت شکر تو، شکر حق که با لب پر خنده ایم. شکر استقلال و وحدت شکر تو، شکر حق که با لب پر خنده. ما جوانان، ما جوانان، ما جوانانی وطن سازنده ایم. ما جوانان، ما جوانان، ما جوانانی وطن سازنده ایم. آبادی کشور میکنیم، شکر خلق تاج بر سر میکنیم. با هزار اخلاص تا دنیا بقاست، گوش بر گفتاری سرور میکنیم. با هزار اخلاص تا دنیا بقاست، گوش بر گفتاری سرور میکنیم. ما جوانان، ما جوانان، ما جوانانی وطن سازنده ایم. ما جوانان، ما جوانان، ما جوانانی وطن سازنده ایم. ما جوانی را جوان خواهیم داشت، ثروت روی جهان خواهیم داشت. ما جوانی را جوان خواهیم داشت، ثروت روی جهان خواهیم داشت. دولت امروز را پاینده چون دولت سامانیان خواهیم داشت. دولت امروز را پاینده چون دولت سامانیان خواهیم داشت. ما جوانان، ما جوانان، ما جوانانی وطن سازنده ایم. ما جوانان، ما جوانان، ما جوانانی وطن سازنده ایم. دوست داری دولتی پاینده ایم. دوستان عزیز، برنامه ما ادامه دارد و این لحظه ما به صحنه میخوانیم عبدالرحمن زاده عبدالخیر، کارمند ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه. استقبال میگیریم. درود به شما. سلامت باشید. روز جوانان با شما مبارک باشد. تشکر زیاد. سرول میخواستم از شما بپرسم که یکی از هدفهای اساسی حکومت جمهوری تاجیکستان این تربیت نمودن نسل جوان در روحیه وطن دوستی و خودشناسی ملی است. اندیشه شما راجع به این موضوع چیست؟ سلامت باشین. پیش از اونی که صحبتمان را آغاز کنیم میخوام شما کلی
کارمندان مؤسسه دولتی تلویزیونی کودکان و نورستان بهارستان را و همچنین جوانان سعادتمند شهر دوشنبه و در سیمای آنها کل جوانان تاجیکستان عزیز را با آمد روز جوانان تاجیکستان و همزمان ماهواره جوانان تاجیکستان از صدق دل تبریک گفته مبارکباد میگویم. بگذار که همیشه آن آرزو عملی که در دل دارند جامعه عمل پوشد و روزگاری پرسعادت و پرنشاط را در حیاتشان تمنا دارند. سلامت باشید. امروز یکی از مسئله های مهم جامعه ما این تربیت نسل نو است در روحیه وطن دوستی و میهن پرستی و انسان دوستی می باشد که ما سال گذشته از جانب اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان قانون جمهوری تاجیکستان درباره تربیت وطن دوستی شهروندان به مقامات قانونگذار کشور پیشنهاد گردید و خیلی باعث افتخار است که قانون مذکور از جانب مقامات قانونگذار کشور تصدیق گردیده و عمل این قانون، اجرای این قانون میان جامعه تشویق و ترغیب این قانون در دست هر یکی ما است، در دست هر یکی ما جوانان است که سندهای معیاری حقوقی که از جانب مقامات قانونگذاری کشور قبول می‌گردد ما آن را باید رعایت نماییم و در اساس آن برگزاری صحبت و واخوری‌ها، چاره‌بینی‌های سیاسی و فرهنگی جمعیتی را راه اندازی نماییم و اندکی هم باشد در تربیت درست جوانان در راه بنیاد دولتداری ملی، در راه سازندگی و بنیادکاری، در راه وطن دوستی و میهن پرستی و در راه انسان دوستی نقش خود را گذاشته باشیم. البته نگفته نماند که در این زمینه کمک های به واسطه دستگیری های همه‌جانبه محترم رئیس شهر دوشنبه رستم امام علی خیلی نظررس است. البته به خاطر تربیت درست جوانان ما برنامه تربیت وطن دوستی جوانان در شهر دوشنبه را برای سالهای 2023 2027 علاقه ما پیشنهاد کردیم، برای تصدیق آماده است و در صورت به امضا رسیدن قرار رئیس شهر دوشنبه ما باز فعالیت دار در این سمت خیلی خوبتر به راه میبونیم و البته به خاطر همین تربیت درستی شهروندان پیوسته مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه در همکاری با دیگر وزارت و اداره ها با دیگر ساختارهای محلی حکومتی دولتی پیوسته برگزاری صحبت و واخوری ها، برگزاری چاره‌بینی های فرهنگی را میان خواندگان مؤسسات تحصیلات میانه عمومی و خواندگان مؤسسات تحصیلات میانه و عالی کسبی حدود شهر دوشنبه یعنی دانشگاه و دانشکده ها و کالج لیسه ها نیز به راه مانده است که با مرام ادامه دارد. سلامت باشید. واقعا هم دستگیری های رئیس شهر دوشنبه محترم رستم امام علی در سمت جوانان خیلی نظررس است و شما می توانید بگید که عین حال در شهر دوشنبه صف جوانان ما چقدر هست؟ باز بیشتر به کدام علم ها شوق و رغبت دارند جوانان ما؟ طبق معلومات هایی که از بخش های کار با جوانان ناحیه ها به دست میاد، جوانان امروز در شهر دوشنبه خیلی زیاد گشته شده، زیرا که قسم زیادی دانشگاه و دانشکده های عالی جمهوری زیاده از 20 دانشگاه و دانشکده ها در حدود شهر دوشنبه است. یعنی که در این دانشگاه و دانشکده ها جوانان تحصیل دارند. یعنی که ما گفته می توانیم که امروز نسبت به دیگر شهر و نواحی مملکتمون در شهر دوشنبه جوانان خیلی زیاد هستند و اینها البته که جوانان سازنده هستند، جوانان بنیادکار هستند، جوانان علم دوست هستند، جوانان اختراعکار هستند. همین برگزاری چاره‌بینی های فرهنگی و اطلاعاتی، برگزاری فارم ها، میسای مدور، کنفرانسیا ها و همچنین تشکیل برگزاری آزمون های سطح شهری برای ما همین چیزا خیلی خوب عیان کرد. یعنی که اشتراک جوانان شهر دوشنبه در آزمون ها، در چاره‌بینی های سطح شهری و جمهوریوی خیلی نظررس است و در این راستا گفته می توانیم که
جوانان شهر دوشنبه امروز با حسی بلندی وطن دوستی و با حسی بلندی میهن پرستی و انسان دوستی می توانند که در چهاربین‌های سطح بین المللی نیز نه تنها یک شهر دوشنبه بلکه عموما یک آبرو و نفوذ تاجیکستان صاحب استقلال را بلند بردارند. در همین زمینه چخیلی که شما قید کردید دستگیری های محترم رئیس شهر دوشنبه نسبت به سیاست دولتی جوانان خیلی زیاد است. محترم رئیس شهر در بار نخست در سال 2023 آزمون جایزه رئیس شهر دوشنبه در ساحه علم‌های دقیق، طبیعی ریاضی، صنعت، معماری، برنامه‌سازی، تکنیک و تکنولوژی، اختراع‌کاری و نوآوری میان عالمان و محققان جوان مؤسسه‌های علمی و تحقیقاتی، مؤسسه‌های تحصیلاتی میانه و عالی کسبی حدود شهر دوشنبه تأسیس داده شد. تشکر. می‌خواستم بپرسم که ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه در این یک ماهی که ماهواره جوانان اعلام کردن چی نقشه ها را عملی کرد؟ ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه در اساس قرار دخلدار محترم رئیس شهر دوشنبه آید به تجلیل روز جوانان تاجیکستان، یعنی قرار رئیس شهر دوشنبه برآمد، یعنی قرار رئیس شهر دوشنبه به امضا رسید که در آن چهاربینی‌های خیلی زیادی فرهنگی و سیاسی، چهاربینی‌های اطلاعاتی، برگزاری شب سوال جواب ویکتورین، برگزاری فورم شهری آید به مقاومت با افراطگرایی عامل مثبت رشد جامعه، همایش طبیبان جوان شهر دوشنبه و همچنین برگزاری میزهای مدور، کنفرانسیاها در موضوعهای پرزیدنت، جوانان و علم معاصر، جوانان، علم، اختراعات و نوآوری و همچنین در همین زمینه برگزاری اکسیه‌های عمومی شهری تحت عنوان ما جوانان شهر خود را سبز و خرم میکنیم دایر به کارهای سازندگی و بنیادکاری در شهر دوشنبه و همچنین دیگر چهاربینی‌های فرهنگی نیز نصب و شعار و آویزه ها علیه در شهر دوشنبه نصب کردن به افتخار روز جوانان تاجیکستان و عموما همین ماه می شهر دوشنبه یک به خود یک سیمای خیلی خوبی را کسب کرده است که در تمام مؤسسه‌های تحصیلاتی میانه، عالی کسبی، میانه کسبی و همچنین در وزارت و اداره ها، در مؤسسه‌های فرهنگی، در دیگر مکان‌های باشکوه علیه همه روزه چهاربینی‌ها برگزار گشته ایستاده است. از آن جمله طبق نقشه چهاربینی‌های مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه در باغ‌های فرهنگی حدود شهر دوشنبه همه روزه شامگاهی با جلب وسیع دانشجویان، خوانندگان و از جمله میان اهالی شهر دوشنبه، محله‌های شهر دوشنبه برنامه‌ها، شو و کنسرت‌های فرهنگی با جلب سرایندگان معروف برگزار گشته ایستاده است که این میتواند همه اهل جامعه را مخصوصا جوانان را، یعنی که روحیه آنها را در زمینه وطن دوستی و میهن پرستی بلند بردارد. تشکر. واقعا هم جوانان یک قوه بزرگی جامعه ما به شمار می روند و باید که آنها در یک جایگی دولت و ملت عزیز ما را از هر گونه خوف و خطرها ایمن نگاه دارند و اندیشه شما راجع به این موضوع چیست؟ پیشوای معظم ملت خیلی خوب تاکید کردند که جوانان آینده ملت هستند، جوانان نیروی پیشبرنده جامعه هستند و خزینه طلایی دولت و ملت به حساب می روند. البته جوانان ما امروز در روحیه وطن دوستی و میهن پرستی در مسابقه های سطح شهری و جمهوریوی و بین المللی اشتراک ورزیده هم آبرو و نفوذ تاجیکستان عزیز را در عرصه بین المللی بلند می‌بردارند. همه این سرمنشأ میگیرد، زمینه میگیرد از همین تربیت درست نورسان و جوانان ما، زیرا که ما علاقه در موضوع نقش و جایگاه تربیت وطن دوستی در حیات جوانان شب سوال و جواب ویکتورین را میان باشندگان خوابگاه‌های مؤسسه‌های تحصیلاتی
عالی کسبی و میانه کسبی حدود شهر شنبه همه روزه برگزار کرده ایستادیم و این چیز برای ما یک امکانیت خیلی خوب داد که ما از همون جوانان را باز هم باشد از وطنداری و وطن دوستی و میهن پرستی و انسان دوستی یک کمی هم باشد آگاهی دیم و آنها نیز در همین زمینه کمی هم باشد از خود یک حس ملی خود را برای عموما همین جامعه ما نشان داده ایستادند، زیرا که سرمنشأ تربیت وطن دوستی این عائله است. زیرا که اگر پدر و مادر یعنی والدین کودک اگر که وطن دوست باشند، انسان دوست باشند، البته که فرزند آنها تربیت می‌یابد در روحیه وطن دوستی و انسان دوستی و میهن پرستی. البته ما بنابر همین چیزا را به نوبت گرفتن ما در مؤسسه تحصیلات میانه کسبی با والدین خوانندگان نیز برگزاری صحبت و واخری را براه مانده ایم که والدین نیز باید در تربیت نسل نورز به طرفی ظاهر نکند و دست جمعانه در همکاری با آموزگار، در همکاری با اهل جماعتچگی، در همکاری با مقامات حفظ حقوق در تربیت درست جوانان سهمگزار باشند. بله واقعا هم چگونه که ما شاهد هستیم و در برنامه ما اشتراک دارن گیرندگان استیپندیای پرزیدنتی، استیپندیای رئیس شهر، استیپندیای رئیسان ناحیه ها و از اینجا برمی آید که توجه حکومت کشور، توجه مخصوصا پیشوای معظم ملت و شهردار جوان ما رستم امامی به سمت جوانان خیلی زیاد است و در این موضوع راجع به استیپندیا ها کمی حرف می‌زدیم. تأسیس استیپندیای پرزیدنتی رئیس شهر شنبه و رئیسان ناحیه ها این از اون شهادت می‌دهد که توجه به واسطه حکومت مملکت به قشر سازنده جامعه یعنی به جوانان خیلی خوب روانه گرده است و این توجه در همین گیرندگان استیپندیای پرزیدنتی خیلی خوب عیان است. یعنی که ما علاقه در اینجا دیده شدیم که جوانان ما گیرندگان استیپندیای پرزیدنتی هستند، جوانان ما گیرندگان استیپندیای رئیس شهر دوشنبه هستند، گیرندگان استیپندیای رئیسان ناحیه شهر دوشنبه هستند و البته برای یک جوان امروز یک شرایط خیلی خوب به دست آمده است که علم آموزد، دانش حاصل کند، هنر آموزد، در پیشرفت جامعه خودش نقش گذارد و مرحمت ما در هر یک این استیپندیا ها با مبلغ معین شده خود یعنی که مقرر شده است و صاحب مبلغ میگردد و البته که اینها رو ما بغیر از اون که اینها مثلا استیپندیا های رئیس شهر میگیرن، استیپندیا های مثال رئیسان ناحیه میگیرن یا که استیپندیا پرزیدنتی رو میگیرن، بغیر از این باز دیگر نمودی هوسمندکنی ها است، دیگر نمودی مثلا جایزه ها است، استیپندیا ها مثلا در مؤسسه تحصیلات عالی کسبی باز برای دانشجویان مؤسسه تحصیلات عالی کسبی استیپندیای کمیته کار با جوانان ورشی نزد حکومت جمهوری تاجیکستان تأسیس داشتگی است که میتوانند که جوانان با لیاقت، جوانان صاحب کسب، جوانان دانشمند میتوانند که سزاوار این استیپندیا شوند. بغیر از این باز در مؤسسه تحصیلات میانه و عالی کسبی استیپندیا های مثلا کمیته های اتفاق کسبه مستقل تاجیکستان عمل میکند تأسیس داشتگی است و بغیر از این باز دیگر نوعهای استیپندیا های نامی دانشگاهی موجود است، استیپندیا های دانشگاهی موجود است که همه اینها یک امکانیت خوب است برای جوانان ما که جوانان ما امروز علم آموزند، زیرا که آینده از آن کسانی است که امروز علم از خود میکنند، دانش از خود میکنند و در پیشرفت جامعه خود نقش سازگار و ماندگار خود را میگذارند. تشکر زیاد، واقعا هم خیلی صحبت جالب. پس ما جوانان رو میباید که همیشه کمر همت بندیم تا برای ملت عزیزمان تاجیکستان عزیز خدمت ارزنده خود رو دریغ نداریم و همیشه کوشش نماییم که نامبردار این وطن و این ملت باشیم. بله بینندگان عزیز، یادآور میشویم که مهمان نوبتی برنامه ما بودند کارمند ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه عبدالرحمن زاده عبدالخیر. خوش آمدید بار دیگر به برنامه. سلامت باشید. بینندگان عزیز، برنامه ما ادامه دارد و این لحظه نوبت را به جوانان فعال کشور میدیم تا سخنهای زیبا در وصف جوانان کنند. ما جوانان قلب بیداری وطن،
صف به صف هر روز در کاری وطن. ما عوض کردن نمیخواهیم هیچ، با گلی ملکی دیگر خوری وطن. سلامت باشید. خوب، مرحمت. دیگر نفر. جوانی چشمه بنیاد علم است، جوانی منبع اسرار علم است. به جان و دل بباید عزت آن، به یک دم مگذران از او به نقصان. از علمت هرچی داری پس بیاموز، نماند بر تو ای جان آن پسندوز. جوانی چشمه بنیاد علم است، جوانی منبع اسرار علم است. سلامت. مرحمت. دیگر نفر. من دوامی روزگاری رفتگانم، من نشانی آدمانی بی نشانم. من به هر یک عسکری از یاد رفته، یادگاری بیگزندی جاویدانم. من جوانم، من جوانم، من جوانم، روح و بخش جمله مجروحها. من به هر گمنام آرم نامی نو، من به هر یک مادری چشم انتظار آرم از فرزندی او پیغام نو. مرده ها با آرزوهای دیگر زنده می گردند در سیمای من. روزی جشن و سور و روزی تنتنه می دهد آواز در آوای من. عشق ناورزیده هر ناامید در براری عشق من یابد برار. نامه ننوشته هر نامراد در سرودی من رسد بر دست یار. احسن. مرحمت. دیگر نفر. ما جوانان چشم بینای وطن، زور و بازوی توانای وطن، با دل پرمهر و با عزم قوی صاحب امروز و فردای وطن. ما به هم پیوند چون گلدسته ایم، مهر بر این خلق و میهن بسته ایم. ای عزیز جان و دل، ای پیشوا، جان خود با جان تو پیوسته ایم. احسن. مرحمت. من و تو هر دو جوانیم ای رفیق، شاهد فصل جوانی همیم. راه یک تاست ولی دل یک نیست، دل یک و تابع این دو غمیم. نسل جوانی ملتیم، روح و روانی ملتیم. شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم. ما را برای زندگی هر پیشه و کاری بود، یک پیشه اما مختصر ما را وطنداری بود. مرحمت. دیگر نفر. برای ره گلی پژمرده دیدم، لگدمال است و می نالد نهانی. زمان زیبی کوکول بودم اکنون، جوانی و جوانی و جوانی. چطوری که قید میکنن جوانان خود نیروی پیشبرنده جامعه هستند و در ایام جوانی هر یک نفر امکانیت دارد که هر آن آرزوهایی که دارد در عین جوانی خود عملی کند. و استاد شیرین بنیاد گفتند جوانی ها کنید ای نوجوانان، ستانید از جوانی لحظه شد، که فردای دیگر پس می شود دیر، که فردا می رسد پیری ناشاد. یعنی همین مصرع ها با ما میفهمونند که حالا که ما جوان هستیم، حالا که ما نیرو و همان قوه‌ای که داریم باید که در جوانی خود از آن استفاده کنیم و تا اینکه برای خلق و وطن عزیز خود یک خدمت شایسته را انجام داده باشیم. مرحمت. دیگر اندیشه دیگر هست. ما نسل نورس و جوان، زادگان دوران صاحب استقلالی کشور، شکرانه از آن میکنیم که در چنین کشوری آباد و آزاد تحت سرپرستی اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت محترم امام علی رحمان عمر به سر برده تحصیل علم و کار و فعالیت می نماییم. من خود را خوشبخت‌ترین جوان حساب میکنم که زیرا زاده دوران صاحب استقلالی کشور هستم و از این دستگیری ها و شرایط های مهیا نموده حکومت جمهوری تاجیکستان پیوسته و منتظم استفاده نموده بهر حفظ
منفیت‌های ملی، حفظ خودشناسی و خودآگاهی میهن سهم ارزنده خود را می‌گذارم و همیشه از جوانی خود با ثمر استفاده نموده در پی علم و دانش شده بهر گلگشکوفایی تاجیکستان عزیز سهمی با سزا می‌گذارم. سلامت باشید. احسن. در کشور آسوده ما ماه جوانی است. آزادی و آزادگی از فال جوانی است. این نسل وطنساز و وطن پرور میهن خوشطالع و خوشروزی از اقبال جوانی است. بینندگان عزیز، برنامه ما ادامه دارد و این لحظه به صحنه می‌خوانیم مهمان نوبتی برنامه خود را. این نفر نماینده کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان دلیر علیزاده هستند. استقبال می‌گیریم. باشید. روز جوانان به شما مبارک باشد. تشکر زیاد. به شما نیز روز جوانان تاجیکستان مبارک باشد. در اول می‌خواستم درباره آن بپرسم که دستاوردهای جوانان کشور عزیزمان در ساحه‌های گوناگون، البته در زمان صاحب استقلالی، برای ما کمی معلومات بدید. مسلم است که جامعه سالم از اویلای سالم و نسل سالم تشکل می‌یابد و طبیعی است که جوانان همچون نیروی سازنده و پیشبرنده جامعه ادامه دهنده کار و پیکاری نسل کلانسال خلاصه آینده دولت و ملت میباشند و امروز باعث افتخار و سرفرازی است که امروز جوانان سعادتمند و سربلند کشور با شکرگزاری از استقلال و آزادی، صلح و آرامی، ثبات سیاسی و وحدت کامل ملی کشور سعی و تلاش نموده ایستادند که بهر آبادی وطن، بهر پیشرفت وطن، بهر به طور شایسته معرفی نمودن وطن بی‌اشتباه همان کشور اجدادی همان سهم ارزشمند و نقش فعال خود را گذاشته باشند و واقعا هم باعث افتخار است که مسئله جوانان و سیاست دولتی جوانان دستگیری این قشر آینده‌ساز کشور، یعنی من در نظر دارم نسل نورس و نسل جوان کشور، هنوز از زمان به دست آوردن استقلال کشور، یعنی استقلال دولتی، زیر توجه مخصوصی اساسگذار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان قرار دارد و طوری که پیشوای معظم ملت ضمن ارائه پیامش و مجلس عالی مملکت ذکر داشتند، امروز در کشور ساحه نیست که بهر آبادی وطن، بهر پیشرفت وطن، یعنی که سهم ارزشمند و نقش فعال جوانان عزیز و ارجمند کشورمان به نظر چشم رسیده باشد. برعکس مشاهده می‌شویم که همه روزه همیشه دائما این نسل آینده‌ساز کشور، این قشر جامعه بهر آبادی وطن، بهر پیشرفت وطن پهلو با پهلو، یعنی که همراه نسل کلانسال یعنی سهم ارزشمند و نقش فعال خود را گذاشته ایستادند و ماست استقلال دولتی کشور، صلح و آرامی، ثبات سیاسی، وحدت ملی شرایط با آن یعنی مساعدت نمود که امروز نسل جوانی کشور واقعا نسل خوشبختی زمان میباشد. ببینید که هنوز سال 1992 وقتی که رئیس شورای عالی جمهوری تاجیکستان محترم جناب عالی همچون رئیس شورای عالی کشور انتخاب شدند، اولین ملاقاتی که البته با قشر گوناگون جامعه آراستند این نه با یعنی که نسل کلانسال بلکه با نسل جوان کشور بود. من با جوانان سعادتمند و سربلند کشور اعتماد زیاد دارم، باوری قوی دارم و واقعا هم جوانان سعادتمند و سربلند کشورمون همچون نیروی سازنده و پیشبرنده جامعه ادامه دهنده کار و پیکاری نسل کلانسال خلاصه آینده دولت و ملت میباشد و ببینید که باعث افتخار و سرفرازی میباشد که بعد از به دست آوردن استقلال دولتی در کشورمون جمهوری تاجیکستان در قطار دولت‌های پساشوروی اولین کشوری بود که یعنی اولین قانون خود را درباره جوانان و سیاست دولتی جوانان یعنی قبول نموده بود و ببینید که باعث افتخار است که همگان معلوم است که سال 1994 نخستین بار در تاریخ دولتداری نوین تاجیکستان صاحب استقلال با طریق رایپرسی عمومی خلقی کنستیتوسیای جمهوری تاجیکستان قبول گردید و بعدا در زمینه قانون اساسی دولت یعنی که یک قطار برنامه‌های دولتی و برنامه‌های ملی، استراتژی و کنسپسیا‌ها در سمت یعنی سیاست دولتی جوانان قبول گردید. این پیش از همه تأسیس مقام وکالتدار یعنی که کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان که در سال 1997 بود میباشد و ببینید که باعث افتخار است که در سال 1998 با دستگیری اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم جناب عالی امامعلی رحمان جایزه به نام اسماعیل سامانی که اصلا برای عالمان و محققان جوان کشور روانه کرده شده است تأسیس داده شد. و دستاورد دیگری که در زمان صاحب استقلالی کشور به عمل آمد این آن بود که همساله سنه 23 می در کشور اعلام شدن روز جوانان تاجیکستان باشد و طوری که ما اطلاع داریم با مقصد احترام و ارزش‌گذاری به این نسل جوان کشور البته با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان
ҳамасола санаи 23 май дар кишвар ҳамчун рӯзи ҷавонони тоҷикистон таҷлил карда мешавад. ва дастоварди дигаре ки дар замони соҳибистиқлолии кишвар маст дар кору пайкори пеш аз ҳама таҳсили ҷавонон рӯи кор омад. албатта ин он буд ки зиёд гардани яъне пеш аз ҳама таъсиси дар баробари квотаҳои президентӣ стипендия президенти ҷумҳурии тоҷикистон мебошад. ва тавре ки мо имрӯз дар студия қарор дорем мебинем имрӯз ҷавонони хушбахти замон албатта ҳамроҳи мо ҳастанд. мо шуморо ки ҳамроҳӣ карда истодам ва бубинед ки то соли 2021 ҳамагӣ дар кишвар ки 60 шаҳр ноя иборат мебошад ва ман худам ки коргари дастгоҳи марказии кумита ҳастам, ҳамагӣ дар кишвар теъдоди гирандагони стипендия президенти ҷумҳурии тоҷикистон 400 нафарро ташкил медод. ва танҳо дар соли 2021 ки ин ҳам бо дастгирии ҳамешагиву хастанопазири пешвои ҷавонпарвари миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ки воқеан ҳам соли 2021 барои мардуми шарафманду саламати кишвар ҳамон соли таърихӣ буд, зеро ки мо дар ҳамин сол 30-солагии истиқлоли кишварро таҷлил намудем. анамин теъдод аз 400 нафар ба 3000 нафар омада расид ва ин боиси ифтихор аст ки имрӯз теъдоди гирандагони стипендия президенти ҷумҳурии тоҷикистон дар кишвар 3000 нафарро ташкил медиҳад. соли 2017 ки бо фармони пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон соли ҷавонон албатта дар кишвар эълон гардид ва тавре ки пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон зимни ироаи паёмашон ба маҷлиси олии мамлакат зикр доштанд бори дигар ки дастгирии ҷавонон танҳо дар як сол яъне соли 2017 маҳдуд намешавад, минбаъдиз албатта ба ин қишри антазози кишвар дастгирии давлатӣ албатта расонида мешавад. ва воқеан ҳам дар замони соҳибистиқлолӣ ки аллакай мо 31 сол 32 солагии истиқлолро қариб ки ҷашн мегирем, каме дигар монд, ба қишри ҷавон махсусан таваҷҷӯҳу ғамхориҳои пешвои муаззами миллат нисбати ҷавонон хело зиёд аст ва пайваста пешвои муаззами миллат такя ба ҷавонон мекунад. мехостам дар баробари ҷавононе ки дар ин ҷо нишастанд, ҷавононе ки фаъол ҳастанд, ҷавононе ки солим ҳастанд дар ҷомеаи мо, кумитаи кор бо ҷавонон яке аз сохторҳое ҳаст ки бевосита бо ҷавонон кор мекунад ва он ҷавононе ки имконияташон маҳдуд аст, айни ҳол айодати онҳо дар рафти моҳвораи ҷавонон чӣ гуна сурат гирифт? оё аз чашми кумита дур намонданд онҳо? ташаккури зиёд, хеле шумо хуб қайд кардед ва мехостам зикр намоям ки воқеан ҳам ҷавонон ва сиёсати давлатии ҷавонон, дастгирии ҷавонон ки новбаста аз оне ки дорои имконоти маҳдуд аст ва ё солим аст, ҳамеша таҳти ғамхории албатта пеш аз ҳама давлату ҳукумати кишвар ва хоса кумитаи кор бо ҷанон варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон қарор дорад ва боиси қайд аст ки на танҳо дар моҳвораи ҷавонон ки аллакай яъне ки мо дар моҳвораи ҷавонон аллакай муддати чанд рӯз аст ки қарор дорем ва ҳамеша ҳамарӯза аз ҷониби кумитаи кор бо ҷанон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон ва аз ҷониби сохторҳои маҳаллии он дар вилоятҳо шаҳру ноҳияҳои кишвар албатта силсилаи чорабиниҳои маърифативу иттилоотию айодату мусобиқаҳои варзишии гуногун албатта баргузор мегардад. ҳамзамон айодати ҷавононе ки бо амри тақдир дорои имконоти маҳдуд албатта мебошанд, яъне ки зери таваҷҷӯҳ қарор дорад ва боиси ифтихор аст ки дар баробари он ки ҷавононе ки бо амри тақдир дорои имконоти маҳдуд гаштанд айодат карда мешаванд. инчунин бо сарбозону афсароне ки дар қисмҳои ҳарбӣ, қисмҳои низомӣ албатта ҷузъу таомили қувваҳои мусаллаҳаи кишвар адои хизмат менамоянд албатта, яъне ки мулоқот ва пеш аз ҳама айодат карда мешаванд ва боиси ифтихор аст ки на танҳо дар моҳвораи ҷавонон балки дар ҳамаи идҳои ҷашнӣ воқеан ҳам расмӣ кишварамон ҳамеша доимо аз ҷониби масъулини кумита ва сохторҳои маҳаллии он дар шаҳру ноҳияҳои кишвар пеш аз ҳама яъне ки баргузории як қатор силсилаи чорабиниҳои фарҳангӣ, пеш аз ҳама иттилоотӣ, маърифатӣ, конференсияҳо, ҳуқуқӣ, албатта семинарҳо, миссҳои мудаввар, албатта чорабиниҳои гуногуни варзишӣ албатта ташкил ва ба роҳ монда мешавад ва боиси қайд аст ки дар асоси нақшаи чорабиниҳои муштараки кумитаи кор бо ҷанон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар ҳамкорӣ бо вазорату идораҳои дахлдор, яъне ки кумита тасмим гирифтанд ки аз оғози моҳи май ки аллакай имрӯз 16 май мебошад, аллакай 16 рӯзи моҳи май яъне сипарӣ шуда истодааст ва аз оғози моҳи май албатта моҳвораи ҷавонон дар кишвар эълон шудааст. ҳамарӯза дар ин ё он шаҳру ноҳияи кишварамон албатта чорабиниҳои гуногуни иттилоотӣ, маърифатӣ, яъне таблиғотӣ, фарҳангӣ, албатта сиёсӣ, албатта яъне ки миссҳои мудаввар, конференсияҳо, семинар ва бозиҳои гуногуни намудҳои варзиш албатта ташкил ва баргузор карда мешаванд. имрӯз бояд қайд намуд ки дар назди кумитаи кор бо ҷанон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон ташкилоти ҷамъиятии пайравони пешвои миллат амал мекунад ва
дар ташкилоти мазкур албатта як қатор волонтерон албатта зеро ки унҷо маҳфилҳо амал мекунанд, маҳфилҳои фуруғи субҳи доноӣ китоб аст, ин фуруғи маърифат албатта, маҳфили ҳуқуқшиносони ҷавон, маҳфили роҳбалад албатта ва даҳҳо дигар маҳфилҳое ки имрӯз дар назди ташкилоти мазкур дар назди кумита амал мекунад, фаъолият дорад. Имрӯз донишҷӯёни муассисаҳои таҳсилоти олии касбии кишвар албатта, хонандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ албатта аъзо ҳастанд ва ҳамчун волонтер, яъне шахси ихтиёрӣ худ ихтиёрӣ албатта гӯем албатта омада баҳри яъне ки баргузории ин силсила мулоқоту вохӯриҳои чорабиниҳо албатта сами арзишманду арзандаи худро гузошта истодаанд. Имрӯз боиси ифтихор аст ки дар кишварамон маҳз боз шукргузорӣ аз истиқлолияту озодии кишварамон ваҳдати миллӣ як қатор донишгоҳҳои бо нуфузи ҷаҳонӣ ҳатто филиалҳои дарҳои худро дар пойтахти азизамон шаҳри Душанбе боз намуданд. Ҳатто бубинед ки дар вилояти мухтори Кӯҳистони Бадахшон ки дурдасттарин албатта вилоят мебошад дар кишварамон, яке аз донишгоҳҳои бо нуфузи Осиёи марказӣ имрӯз ифтитоҳ шудааст ки ҷавонони содатманду сарбаланди кишварамон, яъне ки озодона тариқи маркази миллии тестӣ бо донишу албатта заковати худ ширкат мекунанд ва сазовори донишҷӯӣ, яъне ки анамин донишгоҳҳои бо нуфузи кишвар мешаванд. саломат бошед. воқеан ҳам ҳар як ҷавон, ҳар як нафаре ки ҷавон аст, ҳисси миллӣ дорад, тамоми ғамхориҳои пешвои муаззами миллат, ғамхориҳои давлату ҳукумати кишварро набояд фаромӯш кунад ва ин қадар имкониятҳое ки барои мо ҷавонон фароҳам оварда шудааст самаронок истифода барем ва ҳамеша камари ҳиммат барои рушду нумӯи ватани азизамон бубандем. ва воқеан ҳам кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон бевосита ғамхори тамоми ҷавонон аст ва мегуфтед ки дар соли 2023 чӣ нақшаҳои созгоре барои ҷавонон дорад ин кумита? ташаккури зиёд. Бояд қайд намуд ки бо шукргузорӣ аз истиқлолу озодӣ, сулҳу оромӣ, суботи сиёсӣ ва ваҳдати комилии миллии кишвар маҳз дар соли 2021 воқеан ҳам соли таърихӣ буд, зеро ки мо дар ин соли муборак ва муқаддасу таърихи бузургу умумимиллӣ сисолагии истиқлоли кишварро таҷлил намудем. бо гузашти қариб 2 сола, яъне ки қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи ҷавонон ва сиёсати давлатии ҷавонон дар таҳрири нав инам бошад бо дастгирии пешвои муаззами миллат қабул гардид ва он тамоми масъалаҳову муносибатҳое ки пеш аз ҳама ҳатто мушкилотҳое гӯем хато намекунем маҳз дар байни ҳамин 2 сола ба миён омада буд. ана ҳамин қонуне ки ман гуфтам моҳи декабри соли 2021 қабул гардид дар бораи ҷавонон ва сиёсати давлати ҷавонон бевосита пурра ба танзим даровардааст ва боиси ифтихор аст ки дар асоси қонуни мазкур ки яке аз моддаҳои он ба 10 самти афзалиёни ки сиёсати давлати ҷавонон бахшида шудааст ки инам пеш аз ҳама дастрасӣ ба таҳсилоти муносиб, пеш аз ҳама шуғл ноки, албатта дастгирии ин табақаи ҷомеа албатта амсоли инҳо равона карда шудааст. Кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон тасмим гирифтанд ки аз оғози сол, албатта соли мелодӣ, силсилаи нақшаи чорабиниҳои албатта муштаракро чӣ бо сохторҳои қидративу мақомоти ҳифзи ҳуқуқи кишвар ва чӣ бо вазорату идораҳои дахлдор ба тасвиб расонида ҷиҳати иҷрои босифати он ба сохторҳои маҳаллии худ, чӣ ба раёсатҳои кор бо ҷавонон ва варзиши вилояти мухтори Кӯҳистони Бадахшон, вилоятҳои Суғду Хатлон, шаҳри Душанбе ва шаҳру ноҳияи тобеи ҷумҳур албатта дастрас намоянд. ва имрӯз боиси ифтихор аст ки дар асоси ин нақша ҷиҳати иҷрои босифати ин супоришҳо, дастуру супоришҳо пеш аз ҳама ки аз амру фармонҳои президенти ҷумҳурии Тоҷикистон, албатта қонунҳои ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулияти падар-модар дар таълиму тарбияи фарзанд, дар бораи танзими анъана ва ҷашну маросим дар кишвар, қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи ҷавонон ва сиёсати давлатии ҷавонон ва инчунин қонуни тақдирсози дигаре ки инҷо мо ёдовар нашудем, қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи тарбияи ватандӯстии шаҳрвандон албатта қабул гардид. Кумита тасмим карданд ки дар ҳамин радиф як қатор чорабиниҳои судмандро, яъне ки тадбирҳои судмандро андешанд ва дар асоси нақшаи чорабиниҳои муштарак имрӯз силсилаи мулоқотҳо на танҳо дар як моҳвораи ҷавонон албатта, балки берун аз он ҳам албатта аз оғози сол ман гуфтам то ба охири сол албатта силсилаи чорабиниҳои гуногуни албатта варзишиву иттилоотиву маърифативу яъне ки фарҳангӣ баргузор мешавад ва боиси ифтихор аст ки мехостам ман зикр намоям бо мақсади сазовор таҷлил намудани рӯзи ҷавонони Тоҷикистон ки ҳамасола 23 май дар кишвар таҷлил карда мешавад, дар асоси нақшаи чорабиниҳои муштараки кумита бо вазорати маориф ва илми кишвар ҳамарӯза дар боғи фарҳангию фароғатӣ ба номи Устодроидакӣ силсилаи чорабиниҳои фарҳангии идона таҳти унвони суруди ҷавонӣ
аз ҷониби донишгоҳу донишкадаҳо академияҳо ва коллеҷҳои ҳудуди шаҳри душанбе яъне ки аз ҷониби ансамбли ҳунарии албатта ин муассисае ки ман новбар кардам таҳсилоти олии касбӣ ва миёнаи касбӣ албатта ташкилу баргузор мегардад ки ин ҳам баҳри пеш аз ҳама меҳмонону сокинон ва пеш аз ҳама баҳри анҳамин насли ояндасози кишвар мебошад. Инчунин дар асоси нақшаи чорабиниҳои муштараки кумита бо вазорати иморӣ ва илми кишвар кумита тасмим гирифтанд ки дар ҳар як донишгоҳу донишкадаҳое ки имрӯз дар ҳудуди пойтахти азизамон шаҳри душанбе беш аз 20-24 адад донишгоҳ донишкадаҳо академияҳо фаъолият мекунанд дар роҳи худро боз намуданду ва ҷавонони саодатманду сарбаланди кишварамон дар ин донишгоҳҳои бо нуфузи кишвару олам албатта таҳсили илм менамоянд дарҳои бозро ташкилу баргузор намояд ва ҳамарӯза дар ин ё он донишгоҳу донишкадаҳои ҳудуди шаҳри душанбе яъне чорабиниҳои идонаи фарҳангӣ нахуст бо иштироки хонандагони муассисаҳои таълимии пойтахт албатта дарҳои боз баргузор мешаванд. хонандагони муассисаҳои таълимии пойтахт ки хандкунанда мебошанд албатта аз дастовардҳои донишгоҳ албатта аз наздик шинос мешаванд ба худ як маълумот як таъссуроте албатта мегиранд. баъдан албатта чорабиниҳои фарҳангӣ яъне ки баргузор мешавад ки ҳадаф ин пеш аз ҳама бори дигар омода намудани хонандагон албатта яъне ки ба пеш аз ҳама ба ин ё он донишгоҳ ки бештар илму донишу ва аз худ кунад маълумот дошта бошад мебошад. саломат бошед ҷавони сипос. мо боварӣ комил дорем ки тамоми ҷавонони кишвар ҷавонони саодатманди диёри мо аз ин имкониятҳо фаровон истифода мекунанд ва пайваста талош мекунанд то номбардори ватани азизамон тоҷикистон бошанд ва дар ҳама маврид хидмати арзандаи худро ба ин ватан ба ин сарзамин ба модари худ дареғ надоранд. шумо ҳамчун намояндаи кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон ба тамоми он ҷавононе ки айни ҳол моро тамошо карда истоданд ба тамоми ҷавонони кишвар чӣ гуфтаниҳое доред? ташаккури зиёд. ман сараввал мехостам аз фурсати муносиб истифода бурда бори дигар ҷавонони саодатманду сарбаланди кишварамонро ба хушида ба рӯзи ҷавонони тоҷикистон ки ҳаммасола дар кишвар санаи 23 май таҷлил карда мешавад ва ин баёнгари он аст ки воқеан ҳам худи кишвари азизу маҳбуб аммо тоҷикистони азизу маҳбуб кишвари ҷавон мебошад албатта ва кишвари ҷавонон аст албатта. саймона табрику шодбош мегӯям. бояд зикр намоем ки дар баробари ҳамаи ҳамин дастовардҳое ки маҳз дар замони 31 соли соҳиби истиқлолии кишвар ба даст омадааст ин пеш аз ҳама бо шукргузорӣ аз истиқлолу озодӣ сулҳу оромӣ суботи сиёсӣ ваҳдати миллӣ ва дастгириҳои ҳамешагиву доимиву шабонарӯзиву хастанопазири пешвои ҷавонпарвари миллат муҳтарам эмомалии раҳмон мебошад. ва зи ин лиҳоз бояд ҷавонони саодатманду сарбаланди кишварамон ки муҳтарам ҷаноби олӣ борҳо зикр доштанд ки ҷавонони имрӯзи кишварамон ҷавонони солҳои 90 асри 20 нестанд яъне ки садаи гузашта нестанд балки ҷавононе ҳастанд ки пеш аз ҳама худогоҳ ҳастанд худшинос ҳастанд пеш аз ҳама ва ҳамеша бояд ки зирак бошанд ҳушёр бошанд зиракии сиёсиро аз даст надиҳанд бояд ҳамеша баҳри ҳифзи якпурчагии кишварамон баҳри ҳифзи манфиатҳои давлату миллати кишварамон бояд ки ҳамеша омода бошем онро ҳамчун гавараки чашм муҳофизат кунем пеш аз ҳама ва ҳамеша бояд ки манфиатҳои умумимиллии давлату миллати тоҷикистони азизу маҳбубамонро аз ҳамаи манфиатҳои дигар боло ва пойдевори тарбияи ватандӯстии худ қарор диҳем. ҳамеша бояд ки аз пай омӯзиши илму донишҳои замони муосир бошем. ҳамеша бояд ки техникаву технология замони пешрафтаро мо бояд биомӯзем ва ба маданияти истифодабарии пеш аз ҳама анами техникаву технология бахусус телефони мобилӣ албатта бахусус шабакаи иттилоотии интернетро бояд мо фаромӯш накунем. албатта мо бояд пеш аз ҳама маърифатнок бошем маърифатпарвар бошем ва бояд ки кишвари азизу маҳбубамонро ки воқеан ҳам таърихи на 100 сола 200 сола балки таърихи беш аз 6000 солаву 7000 сола дорад. худи як ҷашни наврӯзи байналмилалӣ ки воқеан ҳам ҷашни кӯҳантамаддуну кӯҳансолори мо мебошад албатта беш аз таърихи 6,5-7,000 сола дорад. мо бояд ифтихор кунем ва ин меросҳои ва ин дастовардҳои худододиро пеш аз ҳама ин яъне ки арзишҳои давлату миллатро бояд ки мо ҳамеша муҳофизат кунем ҳифз кунем ва ҳамеша кӯшиш кунем ки кишвари азизу маҳбубамонро дар арсаи байналмилалӣ баҳри боло бурдани обрӯи нуфузи кишвари азизамон саҳми арзишманду арзандаи худро гузошта бошем нобаса аз оне ки дар кадом яъне ки зина қарор дорем хонандаи мактаб ҳастем варзишгар ҳастем донишҷӯ ҳастем мо бояд ҳамеша пайрави асили пешвои муаззами миллат бошем. воқеан ҳам боварӣ комил дорам ки тамоми ҷавонони мо ин 4 мисраро шиори худ карданд. мо ҷавонон қалби бедори ватан саф ба саф ҳар рӯз дар кори ватан мо иваз кардан намехоҳем ҳеҷ
با گل ملکی دیگر خاری وطن. باری کامل دارم که جوانان ما جوانان صادق وطن هستند و همیشه برای این وطن، برای این میهن، برای مادر عزیز خود خدمت صادقانه و صافدلانه میکنند. و شما رو بار دیگر به برنامه خوش آمدید میگیم. سلام باشید. تشکر. بله بینندگان عزیز، یادآور میشویم که مهمان برنامه ما بودند کارمند کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان دلیر علیزاده. خوش آمدید. سلام باشید. تشکر. بینندگان عزیز، برنامه ما ادامه دارد و این لحظه بیاید از امکانیت ها و دستگیری های همه‌جانبه اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از جوانان میپرسیم. من میرزاєва نازنین خواننده صنف 11 لیسه که برای خوانندگان بالایقت شهری دوشنبه جوانی خوشبختی زاده زمانی صاحب استقلالی کشوری عزیزمان تاجیکستان و همزمان گیرنده استیپندیای پرزیدنتی میباشم. خوشبختی ما جوانان در آن است که در چنین وطنی آباد و زیبا سراسر گل شکوفان عمر به سر برده ایستاده‌ایم و من در بسیار آزمون‌های سطحی ناحیوی شهری جمهوری فعالانه اشتراک ورزیده سزاوار جایهای نمایان گشتم، ولی از همه ارزشمندترین سزاوارگردانی برای من طول سالهای 2020-2023 دو مراتب سزاوار گردیدن استیپندیای پرزیدنتی به حساب می رود. ما جوانان سراول منتداری خود را با اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان و با رئیس شهری دوشنبه محترم رستم امامعلی میرسانیم که برای ما جوانان چنین شرایط ها را فراهم میسازند و برای رسیدن به قله‌های بلند علم و معرفت ما را راهنمایی میکنند. یکی از نمونه های برجسته ترین این گونه دستگیری ها این تأسیس دادن آزمون های استیپندیا علم فروغ معرفت تاجیکستان وطنی عزیز من فروغ سپیدانوی کتاب است به حساب می رود که ما جوانان می توانیم فعالانه اشتراک ورزیده دانش و ملکه خود را باز هم صیقل دهیم و چه خیلی که پرزیدنت مملکتمان در پیام های خود قید کردند جوانان آینده سازی امروز و فردای وطنند و هر ملت در هر دور و زمان از جوانان خود امید آینده نیک میکند. امروز جوانان ما همچون نیروی پیشبرنده سازنده آبادکاری مملکت اعتراف شدند، زیرا امروز تاجیکستان از نظر دموگرافی در حال رشد دائمی قرار دارد و از نصف زیادی اهالی یعنی نیروی اساسی پیشبرنده آن را جوانان تشکیل میدهند. واقعا طبیعی است که به اشتراک چنین نیروی بزرگ رشد اقتصادی و اجتماعی و سیاسی و فرهنگی دولتمان را تصور کردن غیر امکان است و ما پیروانی اصلی پیشوای ملت وعده می‌دهیم که با بهای خوب و اعلی تحصیل نموده پرچم تاجیکستانی عزیزمان را در عرصه جهان باز هم بلندتر برداریم. نسل جوان ملتیم، روح و روان ملتیم، شهرت فضای ملتیم، با پیشوای ملتیم. احسن. سعادتمند باشید. واقعا هم خیلی عالی اندیشه جوانان اندیشه سازگار باشد و فکر میکنم که تمام جوانان ما و مثل شما اندیشه دارند. انسان البته در آوان جوانی هر عملی که کند البته در آوان پیری ثمره آن را میچشد و عین حال شما وقتی پرقیمت جوانی خود را به چه کارها میبخشید؟ آیا در شبکه‌های اجتماعی یا اینکه در کتابخانه ها و مؤسسه های تعلیمی؟ خیلی که این زمان یعنی در زمان معاصر یعنی در زمانی که ما قرار داریم زمانی تکنولوژی می باشد یعنی زمانی پیشرفته است، ما جوانان باید وقتی پرقیمت خودمان را یعنی در علم آموزی یعنی به خواندن درسایی که ما بعد از مثال در مکتب یعنی در مؤسسه تحصیلاتی که ما در آنجا یعنی تحصیل می نماییم باید بعد از فارغ شدن از درس یعنی ما باید وقتی پرقیمت خودمان را یعنی به بهوده‌گردی و به دیگر کارهایی که با ما نه آنقدر سهم ارزنده در حیات خودمان میگذارد باید به اینها صرف ننماییم و خواندن کتاب‌هایی که از میراث شاعران بزرگوار خودمان که با ما از پیشین یعنی مانده اند و مثل بزرگانی که در آینه تاریخ و در کتاب‌هایی که چنان بابا جان غفوروف یعنی نویساندن یعنی تالیف نمودن که در این کتاب ما یعنی تاجیکان یعنی گذشتگان خودمان را با خواندن این کتاب میشناسیم یعنی با خواندن دیگر یعنی کتاب‌ها ما باید وقتی پرقیمت خودمان را صرف نماییم. واقعا هم از این جو برمیاد از گفتگوی شما که پیوسته وقتی پرقیمت خود را با دانش اندوزی با کتابخوانی صرف می‌نمایید. بله
چونین است؟ بله. تشکر. ما تمنا میکنیم که تمام جوانان سرزمین ما پیوسته وقتی پرقیمت خود را به خواندن کتاب ها صرفه نمایند، چون که کتابخانه راه زندگی ما را درخشان و روشن میسازد. خوب اندیشه های دیگر باشد مرحمت. با شکرگزاری از دوران صلح و ثبات، از نعمت‌های استقلالیت، اساسگزار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت محترم امام علی رحمان، جهتی به راه ماندن شرایط‌های مساعد، ما جوانان را می‌سازد که پیوسته در آموزش علم‌های معاصر زمان و اندوختن علم و تکنیک و تکنولوژی‌های معاصر زمان باشیم و با شعاری از گهواره تا گردانش بجوی بهر پیشبرد تاجیکستان عزیزمان کمر همت بندیم و تاجیکستان بهشتاسای خود را به کشورهای جهان معرفی نماییم. خب شما همچون جوان فعال دوران استقلال، همچون جوانان فعال پایتخت عزیزمان شهر دوشنبه، با آن جوانانی که عین حال ما را تماشا کرده ایستادند چه مصلحت ها میدهید؟ شکرانه از آن میکنم که در چنین دورانی آباد و آسایشته زندگی دارم و بهر همسالان خود گفتنی هستم که وقتی پرقیمت خود را دریغ ندارند، علم آموزی را پیشه کنند و برای علم آموزی نسل نورس تمام شرایط ها از جانب اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت کشور محترم امام علی رحمان مهیا کردند. ما از این سیاست خیرتمندانه پرزیدنت کشور محترم امام علی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امام علی به خود یک نیرو و توانایی گرفته کوشش می نماییم که در آینده تاجیکستان عزیز خود را در عرصه بین المللی با دانش و ملکه خیش بالا برداریم. احسن. بینندگان عزیز، برنامه ما ادامه دارد و این لحظه به صحنه میخوانیم هنرمند انسامبل دریای کمیته تلویزیون و رادیوی نزد حکومت جمهوری تاجیکستان دلیرشوی کمال. البته سرود درباره جوانان. استقبال میگیریم. ای جوانی در روخی خورشیدی ای توست نازهای ارغوانی در روخی خورشیدی ای توست نازهای ارغوانی ته سری هوری خورشید از پری ای جوانی
نازهای ارغوانی در رخی خورشیدی توست نازهای ارغوانی نازهای جوانی را جوانان دوست دارید. جوانی را به عهد خود سپارید. جوانی این نهال گل نباشد که آن را هر بهار از نو شنانید. بینندگان عزیز، برنامه ترنم بود پیشنهاد شما بخشیده به روز جوانان و در اینجا میرسیم به فرجام برنامه ترنم.